سادین، اے کجا شمارا اے جاگہ آرتا یار؟ گندگے جو جاگہ سنسان ہے، پورا ویران ہے یار۔ ساجد، چی مسئلہ ہے؟ ارے بابا، ڈیوٹی ءَ چہ ما یتکگیں، صحیح ہے، نی آ رایا ما شت نہ کنیں۔ او، یہ بر بھی ہے۔ آ رایا کور یتکا۔ نی آودا ما بورے کور مارا بے با۔ نی چی کن، اے جاگہ تو بچا چکا سنسان یار، ما تو حیران ہے چی نمونہ بیدا۔ چون ارے ما شما رہیں دا چی؟ نی یتکگیں، نی لوگا وا روگی مارا۔ بابا، دیما قبرستانی بی۔ اودا سجیں روچ ما گونی بڈا کتا۔ نی دیما مارا دا مردگ بڈا بکنا بے بنا لوگا۔ وتی خیالاتا پچارے۔ ارے، شما آواز چیزے اشکنگے؟ اوڑے، زاگانی کندگے آواز نہیں ہوا۔ تو نہ اشکنگے آواز؟ برے چارے یار، آواز منا بھی کہوں آئے گئے، ویسے محسوس بہ گئے۔ برے دیما چارے۔ برے یار۔ ہاں، اڑے سیا چکا لیب ہے یار۔ ابھی ملتے چک مکان شپے نیمے، شپے 12 بج بہ گئے، برے کیا چی یا ہلدے مرو، صحیح نہیں، ہلدے مرو مدرشان۔ نہ، ارے بابا، رہے یار، ساجد چارے یار، برے کئی چکا ہے۔ سمجھیں، شپے کجا رو؟ ارے بلے یار، شما سپا ترستا یار، دلا پہ تو نے چی چک ارے بابا، شپے 12 بجے نہیں تو کدھر یار۔ چکانے سے چے کنے یار؟ اوے سیارا، تئی پیمیں منی پیمیں چکاں یار، بس یار لیبے مردم۔ ضد مکا، ہلدے شپے نہیں۔ مرو یار، مرو بابا، مرو۔ اٹے میں تئی خبر نہ بی نا یار۔ چکے روپ بارے چے بلائیں دگے۔ شما اڑے ہرچی بگوشے یار، مارا وہی چکاں سمجھے نا یار، شپے نیمے بلے رہو تی لوگا یار۔ شما ہرچی سمجھے سمجھے ما رہو یار۔ ارے بابا، تو جاہلی مکا، مرو بابا، مرو۔ یار مرو، اے ماشا مرچی شپ شستا آخری استاد شستا اللہ وتے مرچی۔ ارے بچکاں پادے، کئی چکے شما ہے؟ ارے بچکاں پادے بابا، شما کئی چکے تمہارے اتکی لیبا یار، شپے نیما قبرستان کرا یار۔ پادے ارے بچا۔ یار یہ ابر بھی نہ سمجھا یار، یہ چک دم منا مردمی نہ چی۔ ارے پادے بابا، بچا۔ بچا، بچا، چی بنی چی بلا یارے۔ بابا، اے زاگ یار، رہتا بابا، عجیب غریب زاگ تا یار۔ ماس کلی زور زاگا پادے زاگ گار بیتا یار، برینے بابا واپس۔ واپسی نہیں ندیم، واپسی نہیں، نہیں اتکگی ما شما رہیں دیما، پشتا نہ رہیں۔ نہ بابا۔ صحیح نا، پشتا نہ رہیں، نہیں دیما رہیں بھائی۔ بابا، برینے دا عجیب غریب حساب کتاب ہے یار، برینے یار۔ ساجد سمجھ منی برا بابا، برے یار۔ بابا، ہچ نے برے، برے۔ برے بابا، برے، برے، برے۔ واپس نہ رہے، برے، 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 برے۔ ہرچی بے نہیں دیما دیکھا جائے گا، برے۔ ہاں؟ کیا گندگا دیما چی، آ دو مردم آئے، برے ہم سے جست کنے۔ برے آؤ، برے۔ بچا، شما یہ شپے نیما کجا رو گئے؟ ما چور ہو گئے، چشکئی۔ مارا قبر نہیں، یہ قبرستان ہے، سجی ایریا ہے۔ انگا تک شپا ہی ٹیما کسی بھی ادا چے من ندیستا رہوگا۔ یہ باز خرابیں جاگہ، منی ابرا پسمجھے۔ ابے، چیا چا؟ ندیم، تو مارا منع کنگے، انگو شما مروے، تو انگو جی چے کنگے آئے گا، تو پہلے مارا ہمیں چیزا بگو۔ منی باروا شما ہچ مگوشے، شمارا قبر نہیں۔ منی کرا علم استے، من پورا شپ ادا چکرا۔ آ چیزے باروا شمارا قبر نہیں، آ منا قبریں۔ باقی منا ہمیں لگ گئے کہ شما باز خطرہ زور گئے۔ یار، برے چونے گنوکے مردے مارا ٹکا تا، برو، برو دی کارا کا۔ تو چے مارا ترسینگئے؟ من گنوکے نیا، منا درو سمائے۔ شما اے ٹیما ڈیوٹیا چے وتی کارا چے پیدا ہے، اودا کورا راہ شمے بند کتا۔ شما چے سمجھتا؟ منا ہچ خبر نہیں۔ شما ہمے رایا چے ہتگے، ہمے رایا واپس برے کمپنیا، ہمے شمے واسطہ بہتر ہے۔ ارے بابا، ما نروے کمپنیا، بر رہے نا بچا، بل چی اڑے۔ بلے نو، اڑے، ہچ نہیں، برو۔ آنگو گڑا شمے مرضی۔ شعیب، اشانے واسطہ اللہ جندے۔ ارے بابا، شمارا روگی برو شما۔ ما نیایا، ما واپس رواں یار۔ ما واپس رواں یار۔ مئے براتے مردمے مرتا، تو کجا رئے ڑے؟ ارے نا بابا نا، ما یات نہ کنا۔ ارے شی کاراں چا یار۔ ما برو، ما روگا یار۔ ارے شیاڑے موتا گتا روگ ہے۔ پدا مئے دیم آتکے یار، ساجد، ندیم، دوئیناں تو سر گوازینت، تو چیا کر مئے بڈا کپتگے؟ شمئے وجہ چہ شمئے دو مردم شو، ما شمارا پہلا بھی سمجھائینت، انگا بھی پہ سمجھے، انگا بھی پہ سمجھے، بلے شما منی ہبرا نہ سمجھے۔ آخر ما چے بکنے؟ چوبیرے موتے، چوبیرے موتے۔ انگو مئے سنگت ساجد شو، ما کجا برے آخر کار رئے کجا؟ شمارا اللہ یک کسے مزنیں دماغے داتا۔ بے وقوفاں، کلمہ توکا مزنیں طاقتے آ۔ اگر کلمہ شما پورا وانت نہ کنے، گڑا اللہ ناما بگرے۔ جب شیطان کئے شمئے دما، شما بسم اللہ وانے ہمے ٹیما، گڑا بچارے پناہ بی رو۔ اڑے، اے چی بلے یار، اے من انسان لگ گئے، مار ہو گیا۔ اڑے، اڑے مار۔ اویس، اویس۔ اے بھی شو قبرستان نے، ما بھی روں، اکیلا ہل داتا، ہل دے گی نہیں۔ اویس! اویس! اویس، ترا ما گو اکیلا تار میا یار۔ تو ہبر آگے نہ تو منی نا۔ اویس، تو من حال مدد اویس۔ او اویس، اویس، تو من حال مدد اویس۔ ارے تو من حال مدد یار۔ مرچی تو مئے مردم جتا نا۔ تو بھی زندگا نہ بچے۔ اشہد ان لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ شکر الحمدللہ منی اللہ، اے ظالما چہ مئے جان چٹے۔